تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 476. در این برنامه علی اصغر بهاری، حسنعلی دفتری، منصور نریمان و محمد موسوی قسمت‌هایی را در یتیمک، سه‌یخی، حجاز، چهارباغ از آواز ابوعطا را می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 476 تکنوازان.